نمشيو ناخذوا l'exercice 51 من la page 45. دائما نذكروا les règles اللي ممكن نستعملوهم. Donc la première question, on considère le nombre x, les nombres x et y tels que, donc attendons la valeur de x, attendons la valeur de y. La première question vient A, calculer x carré, y carré. Donc on نمشيو ناخذوا la question A. Donc on calcule x au carré. Alors هنا غادي نحاولوا نعوضوا la valeur ديال x, c'est la racine carrée de 3 plus la racine carrée de 5, bien sûr le tout au carré. Alors d'après la première règle, égal à A, يعني غادي نكتبوا هذه هي A اللي كاينه تحت la racine, يعني غادي ناخذوا égal 3 plus la racine carrée de 5. نمشيو الآن y au carré بنفس الطريقة. دونك نعوضوا y وناخذوا بنفس نفس الفكرة ديال x carré. Alors la valeur ديال y au carré c'est 3 moins racine de 5. Maintenant on va calculer x fois y. بنفس الطريقة غادي نعوضوا la valeur ديال x و la valeur ديال y. Donc la valeur de x c'est 3 plus racine de 5 la valeur de a multiplié par la racine carrée de 3 moins racine de 5. Et là on a une racine multipliée par une autre racine. يعني غادي نحاولوا نستعملوا هاد la règle, يعني غادي نردوهم هاد les deux racines اللي الفوق غادي نردوهم sous forme une seule racine. Voilà, وغتكون عندنا A, هذه هي A وهذه B. Donc 3 plus la racine carrée de 5 اللي هي A fois B اللي هي 3 moins racine de 5 égal. إلا لاحظنا هنا تحت la racine عندنا une identité remarquable A plus B fois A moins B. Donc غادي نحافظوا على la racine اللي الفوق ونطبقوا هنا l'identité remarquable A plus B fois A moins B, يعني A au carré هي 3 au carré moins racine de 5 au carré. Donc هنا هذه identité remarquable. Donc égal كيمكن لنا نكملوا هنا. Donc 3 au carré c'est 9 moins racine de 5 le tout au carré. Donc غادي نطبقوا هاد la première règle عطاتنا 5. Ça nous donne racine de 4, 9 moins 5 c'est 4, et racine carrée de 4 c'est tout simplement c'est le nombre 2. Maintenant on va calculer x moins y le tout au carré. Alors on va calculer x moins y le tout au carré. Donc إلا لاحظنا هنا كيمكن لنا كاين اللي ممكن يعوض x و y بهاد لي فالور اللي عطاونا قبل, ولكن واحد الا فكر مزيان هذه كلها سي اون ايدونتيتي روماركابل, يعني غتكون لنا سو فورم ديال سوستراكسيون و اديسيون. غادي نحاول نغيروا لها الشكل ديالها, يعني اون فا ديفلوبي. غتكون عندنا x او كاري وهنا y او كاري وهنا 2 فوا x فوا y. الوغ هنا كنلاحظوا x او كاري y او كاري x y كلهم عندنا لي فالور ديالهم شحال كتساوي, يعني غادي نديرو مباشره التعويض. دونك x او كاري سي 3 بلس راسين دو 5. دونك غادي نوضعوا 3 بلس راسين دو 5. هذه لا فالور ديال a كيمكن لنا نديروها اونتر بارونتيز او لا داعيه لذلك باسكو عندنا ان سيني بلس موان 2 فوا x y c'est déjà calculé c'est 2 plus y au carré y au carré نفس الشيء c'est 3 moins racine de 5. نفس الشيء بلا ما نديروها entre parenthèses باسكو عندنا لو سيني بلس حتى حاجه ما تغير. Maintenant on va simplifier. 3 plus 3 c'est 6 ou bien racine de 5 moins racine de 5 c'est 0. Alors 3 plus 3 c'est 6, 6 moins 4 هذيك 6 moins 4 c'est 2. نمشيو الان question la question B. On déduire l'écriture simplifiée de x moins y. Alors كيفاش يمكن لنا نستنتجوا واحد l'écriture x moins y simplifiée de x moins y. Donc puisque قالوا لنا on déduire, لاحظوا عندنا x moins on a x moins y, يعني هذا le nombre كامل le tout au carré égale à 2.
Donc, x moins y, alors x moins y عندها دو، يعني جوج الامكانيات ممكن. غادي نحاول نشرحها هنا. يعني الا عندنا واحد لو نومبر لو تو او كاري يعطينا مثلا ناخذ 5. دونك شنو هما لي نومبر اللي ممكن نديرو هنا؟ هاد لو نومبر سوا يكون راسين دو 5 لان راسين دو 5 لو او كاري يعطينا 5، او بيان موان راسين دو 5. يعني الاعداد اللي ممكن نديرو هنا في هذا الفراغ كاين 2 كا. الوغ هنا نفس الشيء. دونك اكس موان ايكغيك سوا غتساوي راسين دو 2، يعني هاد لو 2 ونديروها لا راسين، ولا ممكن تكون موان راسين دو 2، تقدر تكون نيجاتيف. دونك هادشي شفناه في الدرس ديال لي راسين كاري. الوغ شنو هي لا فالور اللي غادي ناخذ هنا؟ واش كنعرفوا على اكس موان ايكغيك واش بوزيتيف ولا نيجاتيف؟ الا رجعنا هنا كتلاحظوا هاد اكس هذه هي لا فالور ديال اكس، وهذه ايكغيك بويسك عندنا اكس supérieur à y, la valeur de x est plus grand que y. Moi, الدرس ديال l'ordre dans R كيمكن لنا نعرفوا نرتبوا هاد لي نومبر. عندنا 3 بلس راسين دو 5 واضحه بانها plus grand que 3 موان راسين دو 5. alors les راسين كاري ديالهم غتبقى في نفس l'ordre. donc puisque x moins y est positif et puisque x moins y est positif, car x est plus grand que supérieur à y, donc la valeur de x moins y c'est la valeur positive اللي هي racine carrée de 2. alors قلت نمشيو الان la question C, montrer que 1 sur y moins 1 sur x égale à 1 sur racine de 2. Alors, ما عنديش هنا المكان، نمشيو لباج nouvelle page. Donc, ناخذ C, on va montrer que 1 sur y moins 1 sur x نحاولوا نحسبوها ونبسطوا ونوصلوا ل 1 sur racine de 2. Alors, لا داعي باش نعوضوا ايضا، غادي نطبقوا ديك الطريقه. on va les mettre هاد لي dénominateurs on va les mettre au même dénominateur هاد لي دو fractions. دونك غادي يكون عندنا واحد اون سول فراكسيون x fois y، الطريقه ديال لي كالكول ديال لي فراكسيون. 1 fois x c'est x moins 1 fois y c'est y. alors هنا اون كونتينيو. دونك هنا غادي نمشيو نستحضروا شنو هي لا فالور ديال x moins y، شنو هي لا فالور دو x y. alors كنسبق لينا بينا بان x moins y فوالا سي راسين دو 2، وبينا بان x y سي 2. دونك غادي نمشيو نعوضوا مباشره هنا. donc x moins y c'est racine de 2 و x y c'est 2، ولكن هما بغاو 1 sur racine de 2. قربنا شويه، الراسين خصو يكون لتحت هنا في هذا لوكا. donc on va multiplier طريقه معروفه الا بغينا نحذفوا هاد لا راسين من الفوق وينزل لتحت. on va multiplier par même nombre، يعني on va multiplier le bas et le haut، يعني الفوق والتحت. donc on va multiplier racine de 2 ou 2 par racine de 2 باش يولي لينا هاد لو سامبول ديال لا راسين كاري يولي لتحت. alors égal racine de 2 fois racine de 2 c'est racine de 2 le tout au carré تعطينا 2. racine de 2 fois racine de 2 هي la racine de le tout au carré، وهذه d'après هاد لا ريغل كتعطينا a يعني 2. 2 fois racine de 2 كتبقى ايضا. maintenant on va simplifier par 2 وكنحصلوا على بقى لنا الفوق 1 والتحت لا راسين كاري دو 2، وفوالا وحصلنا على المطلوب. نمشيو الان لكيستيون 2. alors déterminer les valeurs ou bien les réels a tels que. donc غادي نحاولوا نقلبوا على لي فالور ديال a tels que هاد ليغاليتي خصها تحقق لنا. alors بالنسبه لهاد الكيستيون on va déterminer la valeur de a tel que تكون عندنا هاد ليغاليتي، يعني هاد الفراكسيون ايغال هاد الفراكسيون، يعني كوم سي اون ا اون ايكواسيون، يعني الشكل ديال ليكواسيون. اول حاجه غنتخلصوا من لي فراكسيون اون اوتيليزون لا ريغل de produit croix، يعني هاد الشكل كتكون عندنا a sur b si a sur b égale à c sur d. alors a fois d
égale à B fois C. A fois D égale à B fois C. هذه الطريقة كنستعملوها باش نتخلصوا من هاد لي فراكسيون. نفس الشيء غادي نجيو نديرو هنا، يعني غادي نحصلوا على واحد ليكواسيون وحده اخرى عندها نفس المعنى ولكن ما فيهاش لي فراكسيون. دونك غنديرو A fois A اللي هي A au carré و racine de 7 moins racine de 2 كامل هذه multiplié par racine de 7 plus racine de 2. نستمروا في ليكواسيون. دائما هنا تبقى لنا a au carré. هنا الى لاحظنا عندنا ايدونتيتي روماركابل، دونك غتكون racine de 7 au carré moins racine de 2 au carré. Donc a au carré égale à racine de 7 c'est 7 moins 2. Donc a au carré égale à 5. Donc alors a, je nomme les valeurs de a, alors a soit égale à racine de 5 ou a égale à moins racine de 5. Alors هذوما les valeurs de a soit racine de 5 ou bien moins racine de 5. إذن بالنسبة للتروازيام كيستيون مونطري كو هاد l'écriture égale à 0. دونك ملي غادي نلاحظوا مزيان في هاد l'écriture كنلاحظوا عندنا لا soustraction وعندنا دي racines carrées في الدينوميناتور. نفس الشيء بالنسبة لهاد لو دوزيام تيرم. دونك هنا تجينا الفكرة أننا نحذفوا on va éliminer le radical au dénominateur، يعني نحذفوا هذا الرمز ديال لا راسين كاري من الدينوميناتور. دونك نشتغلوا هنا تحت هذه لا راسين الكبيره. دونك غادي ناخذوا الطريقه معروفه ديال حذف لا راسين. on va multiplier par le conjugué حيت عندنا لا سوم، يعني غتكون عندنا هذا هو الفراكسيون اللي عندنا. دونك راسين دو 5 موان 2 وتحت عندنا racine de 5 plus 2. Alors on va multiplier يعني le numérateur et le dénominateur par le conjugué de racine de 5 plus 2. Je connais le conjugué, c'est racine de 5 moins 2. Voilà. La même chose, racine de 5 moins 2. دونك هنا موان بنفس الشيء. نقدر هنا ايضا بنفس الطريقه نتعاملوا بنفس الطريقه، يعني غادي نحذفوا لا راسين كاري. دونك راسين دو 5 بلس 2 وعندنا 1. دونك اون فا ملتيبليي بار ميم نومبر اللي هو راسين دو 5 موان 2. دونك الفكره اننا غادي نحذفوا لا راسين من الدينوميناتور. هذه هي الفكره. ونشوفوا شنو غادي تعطينا هنا après. دونك دائما لا راسين هنا غادي نحاول نجاوز شويه ديال لي كالكول. دونك راسين دو 5 موان 2 فوا راسين دو 5 موان 2 دونك سيتادير راسين دو 5 موان 2 au carré sur هنا racine de 5 c'est une identité remarquable. Donc racine de 5 au carré moins 2 au carré moins نفس الشيء هنا غتكون عندنا racine de 5 au carré c'est une identité moins 2 au carré والفوق تبقى لنا racine de 5 moins 2. alors نواصلو égal هنا racine de 5 هنا pardon la racine خصو يشمل كامل الفراكسيون. voilà donc نفس الشيء هنا. donc racine de 5 au carré c'est 5 moins 4 donc 5 moins 4 c'est 1 يعني غتبقى لنا فقط la racine de racine de 5 moins 2 au carré غتكون عندنا sur 1 donc لا داعي باش نكتبوه moins هنا نفس الشيء غتكون عندنا 1 donc entre parenthèses racine de 5 moins 2 sur 1 لأنها تعطينا 5 moins 4 5 moins 4 c'est 1 donc لا داعي باش نكتبوه égal. alors غادي نستمر هنا donc racine de 5 moins 2 au carré donc غادي ناخذوا هاد تكون عندنا هاد لا ريغل. donc غادي نحذفوا لا راسين ونحذفوا لو كاري غادي تعطينا فقط racine de 5 moins 2 bien sûr racine de 5 moins 2 c'est un nombre positif moins donc هذا le résultat ديال هاد la racine moins racine de 5 moins 2.
Donc on a une expression moins la même, يعني نفس l'expression égale à 0. Voilà quand on a le résultat المطلوب.